عیسی هیرودیسٚ پادشاهی زمان بیت‌لحمٚ یهودیه میأن به دونیا بمو. بزین چنتأ ستاره‌شناس مشرق زیمینٚ جا بموییدی اورشلیم و وورسه‌ییدی: او زأکی کی یهودٚ پادشاهه کویه ایسه؟ چونکی اونٚ ستاره‌یَ مشرقٚ جا بیده‌ییمی و بموییم کی اونَ پرستش بوکونیم. وختی ا خبر هیرودیسٚ پادشاه گوش فأرسه، اون و تومامٚ اورشلیمٚ مردومأن خیلی پریشان بوستیدی. هیرودیس تومامٚ سرأنٚ کاهنأن و قومٚ دینٚ علمایَ دوخوأده و اوشأنَ وورسه: مسیح کویه وستی به دونیا بأیه؟ جواب بده‌ییدی: بیت‌لحمٚ یهودیه میأن، چونکی نبی دسٚ جا اطویی بینیویشته بوبوسته: ای بیت‌لحم کی یهودا سرزیمینٚ دورون نهه‌یی، تو به هیچ وجه یهودا فرمانروایأنٚ جا کمتر نییی، چونکی تی جا ایتأ فرمانروا ظهور کونه کی می قوم اسرائیلَ شبانی کونه. بزین هیرودیس ستاره‌شناسأنَ خلوتی خو ورجه دوخوأده و اوشأنَ وورسه کی اولی وار چی وخت او ستاره‌یَ بیده‌ییدی. و قبلٚ انکی اوشأنَ اوسه کونه کی بیشید بیت‌لحم، بوگفته: بیشید و درباره‌یٚ او زأی حیسابی وورس وورس بوکونید. وختی اونَ پیدا بوکودیدی، مرَ خبر کونید تا منم بأیم و اونَ پرستش بوکونم. ستاره‌شناسأن بعدٚ انکی پادشاه گبأنَ بیشنوستیدی، راه دکفتیدی و ستاره‌یی کی مشرقٚ طرف بیده بید، اوشأنٚ جلو شوئون دوبو تا آخرٚ سر هو جایی کی او زأی ایسه‌بو، اونٚ جور بیسه. وختی اوشأن ستاره‌یَ بیده‌ییدی، جٚه خوشحالی آرام و قرار نأشتیدی. بزین بوشوییدی خانه دورون، زأکَ اونٚ مار مریمٚ امرأ بیده‌ییدی، سوجده کودنٚ وستی زیمینٚ سر بکفتید و او زأکَ پرستش بوکودیدی. بزین خوشأنٚ صندوقچه‌یأنَ وأکودیدی و طلا و کندر و مر پیشکشی وسی اونَ تقدیم بوکودید. و چونکی خوداوند اوشأنَ خوابٚ میأنی هوشدار بده‌بو کی هیرودیسٚ ورجه وأنگردید، ایتأ رایٚ دیگرٚ جا خوشأنٚ سرزیمین وأگردستید. وختی کی ستاره‌شناسأن بوشوییدی، خوداوندٚ فرشته خوابٚ میأن یوسفَ ظاهر بوسته و بوگفته: ویریز زأی و اونٚ مارَ اوسأن فرار بوکون بوشو مصر و هویه بیس تا ترَ خبر کونم، چونکی هیرودیس زأکٚ دونبال گرده کی اونَ بوکوشه. پس وختی شب دکفته، یوسف ویریشته، زأی و اونٚ مارَ اوسده، راه دکفته بوشو مصر. و تا هیرودیسٚ مردنٚ وخت اویه بیسه. اطویی اونچی کی خوداوند نبی زبانٚ جا بوگفته‌بو، حقیقت پیدا بوکوده کی می پسرَ مصرٚ جا دوخوأدم. وختی هیرودیس بفهمسته کی ستاره‌شناسأن اونَ گول بزه‌ییدی، اونَ خیلی غیظ گیفته و دستور بده کی بیشید بیت‌لحمٚ میأن و اونٚ دور و اطراف تومامٚ 2 ساله پسر زأکأن و کوژدانه‌ترم بوکوشید. جٚه ا خاطر کی ستاره‌شناسأنٚ جا بیشنوسته‌بو کی ستاره 2 سال پیش ظاهر بوسته‌بو. اطویی اونچی کی ارمیایٚ نبی زبانٚ جا بوگفته بوبوسته‌بو، حقیقت پیدا کوده کی رامه جا صدایی ایشنوسته به، شیون و زاری و پیله ماتمٚ صدایه. راحیل خو زأکأنٚ وسی هی گریه کونه و نخوأیه آرام به، چونکی د نیسه‌ییدی. بعدٚ اونکی هیرودیس بمرده، خوداوندٚ فرشته مصرٚ دورون یوسفَ به خواب بمو و بوگفته: ویریز زأی و اونٚ مارَ اوسأن، وأگرد بوشو اسرائیلٚ سرزیمین، چونکی اوشأنی کی خوأستید زأکَ بوکوشید، بمردیدی. یوسف ویریشته زأی و اونٚ مارَ اوسده وأگردسته بوشو ایسرائیلٚ سرزیمین. اما وختی بیشنوسته کی آرکلاوس به جایٚ خو پئر هیرودیس یهودیه میأن سلطنت کودن دره، بترسه بشه اویه. و چونکی خوابٚ میأنی اونَ وحی فأرسه، هنٚ وسی بوشو اوستانٚ جلیل. و اویه ناصره شهرٚ میأن ساکن بوبوسته. اطویی پیغمبرأنٚ کلام حقیقت پیدا بوکوده کی بوگفته بید، اون ناصری دوخوأده به.